ववाअदना मूसा सलासीना लैलतन व अतममनाहा बिअश्र फतम्म मीक़ातु रब्बिही अर्बईना लैला। ये कुरानुल मजीद अनबी सिपारे सूरतुल अराफ आयत नंबर 142 रुकू नंबर 17 खुलसा रुकू। हजरत सलाम अपनी उम्मत इजाबत के लिए कानून लेने के वास्ते कोहितूर पर तशरीफ ले गए। शेख अहमद अली लाहौरी रहमहुल्लाह खुलसा बल उम्मत इजाबत के पारा कानून दस्तूर अखस्तु को वासिता को हेतुर ता तशरीफ उड़न शिकला फिरऔन तबाशलो मिन ज़िलक़अदा ज़िलक़अदे वाला बिअश्रिन हुलासु नूरु सरा मिन ज़िलहज्जा ज़िलहजी वरज़ी। उस्ताद मोहतरम फरमायल चिदल दकी अल-मीक़ात बमाना अल-वक़्त। हज़रत शेख रहमहुल्लाह फरमायल ची मीक़ात वल फर्क बैनहुमा और फर्क मैंस दे दे कि अन्नल वक़्त दा मुतलक दी वल मीक़ातु वक़्तुन क़दर फ़ीहि अमल मिन अल अअमाल। और मीक़ात वक़्त दा जगह के अंदज़ा कवल शी मवाक़ीतुल हज दे देना फैसला सरा। वक़ाल मुक़ातिलुन अरफ़िक़ नरमी वका दूसरा वला तत्तबिअ सबीलल मुफ़्सिदीन इत्तिबा मकवा सबीलल मुफ़्सिदीन लारदी मुफ़्सिदीनो इत्तिबा मकवा वला तत्तबिअ बिहिम इत्तिबा मकवा दूसरा सबीलल मुफ़्सिदीन यानी मुफ़्सिदीन बलार बंदे मज़ा। वलम्मा जाअ मूसा कला शिराल मूसा अलैहिस्सलातु वस्सलाम लिमीक़ातिना मअहूद वक़्त ज़ामुंता लिमीक़ातिना तारीख़ता राग़े यानी मीक़ाता वकल्लमहु रब्बुहु वकल्लमहु औ खबरे उकड़े दसरा रब्बुहु रब्बिद बिला वासिततिन वला कैफियतिन। तफसीर मदारिक लिखी वकल्लमहु औ खबरे उकड़े दसरा रब्बुहु रब्बिद बिला वासिततिन वला कैफिया बगैर दि वासितिया व कैफियत। क़ाल रब्बी अरिनी अंजुर इलैक। हज़रत मूसा अलैहिस्सलातु वस्सलाम फरमायल रब्बे ज़मा परवरदिगारा अरिनी ज़ातका अरिनी नफ्सका व क़यामत ख़पल नफ्स ख़पल ज़ात अंजुर इलैक चिज़ो गुरम को तरफ दिस्ता। क़ाल अल्लाह जल्ल जलालुहु फरमायल लन तरानी ला तक़दिरु अला रुयती कादिर नहीं तो ज़मा रुयत को ले लो। काला अला रबी करीम फरमे लम तरानी फिद दुनिया
हरगिज नशी लीदले मा को दुनिया की वलाकिन उन्जुर इलल जबल वलाकिन उन्जुर इलल जबल तो गोरा गरा तरफ्ता बादमा आक़ैल कुल हयाता वल इल्मा वल रुयता बाद अगना चिमाविर को हयात और इल्म और रुयत व खलका फिल जबल हयातुन व इल्मन व रुयतन हत्ता रआ रब्बहु वलाकिन इंजुर लेकिन उगरा इलल जबरे तरफ दिखरा फ़इन इस्तक़र्रा का करार पातिशु अगर इस्तक़र्रा फ़इन सबता का चिर साबित पातिशुलु टीम पातिशुलु मकानहु बख़्पल ज़ाय वसौफ़ तरानी ज़र्द चित्तव माहुरी फलम्मा तजल्ला रब्बुहु लिलजबल बस हर गला चिखपल नुर्ख कराकड़ो रब्बुहु रब दिदान जबली रता फलम्मा तजल्ला रब्बुहु फलम्मा ज़हरा नूरु रब्बहु कलाचे ज़ाहिर सुनूर रब दिदो हज़रती अब्दुल्लाह बिन अब्बास रज़ी अल्लाह ताला अन्हु तफसीर मआलिम तंजील और तफसीर खाजिन दा खबर जिक्र की फलम्मा तजल्ला फलम्मा ज़हरा नूर रब्बहु कलाचे ज़ाहिर शलो नूर रब दाल जबल जअलहु दक्का उगरजिदलो रेजा रेजा हमवार मुस्तवियन बिल अर्द बराबर बुज़मकी वहका अन सहल इब्न सअद अस्साइदी अन्न अल्लाह तआला अज़हरा मिन 70,000 हिजाब नूरन क़द्र दिरहम फजअल जबल दक्कन मस्बिया मुस्तवियन बिल अर्द सिराजुल मुनीर जिक्र कई चिकला अल्लाह जल्ल जलालुहु दे नूर वाला 70,000 पर्दे विचा तिकड़ली पांदजे दियो दिरहम फजअल जबलु दक्कन मुस्तवियन बिल अर्द नोगर जिदलो गार बराबर पुस्मकी जअलहु दक्का व खर्र मूसा साइqa और प्रिवतल मूसा अलैहिस्सलातु वस्सलाम साइqa सकता मग़शियन अलैहि प्रिवतल बेहोशा फलम्मा अफाका कलचे खुद शुरू बैदार शुरू क़ाल मूसा अलैहिस्सलाम फरमेल सुबहानका तंज़ीहन मिनन नक़ाइस कुल्लिहा पकवाले इन नक़ाइस टोलना सुबहानका पकीदा खुदा ताला तुब्तु इलैका तुबाकड़ी दमाताता तुब्तु अन सुआल रुयते तुबादमा दे स्वांदिर लिदलो व अना अव्वलुल मुमिनीन व अना also अव्वलुल मुमिनीन अवल आगा कासियम ची यकीन करे जमा पस्ता लिदलु व अना अव्वलुल मुस्लिमीन औज़ अव्वल नंबर मुसलमानियम क़ाल अरबी करीम फरमाया या मूसा ए मूसा अलैहिस्सलातु वस्सलाम इन इस्तफ़ैतुका इन्नी बिशकज़ो इस्तफ़ैतुका इख्तरतुका अला अहले ज़मान तफसीर मदारिक लिखी अख्तरतुका अला अहले ज़मानिही ज़ुग़रकुम ताको अहले ज़मानी अला नासी को खल्क़ बन इसराइल बिरिसालती बितबलीग रिसालती बहरी मुहीत लिखी
रिसालती बितबलीग रिसालती पुरसौल दे रिसालत जमा व बिकलामी बिसिमा'i कलामी पौरिदल दे कलाम जमा बिला वासिततिन बगैर दे वासिते फखुज मा आतैतुका फखुज फअमल अमल वका मा आतैतुका मिन रिसाला आगा चीज़ दर कौम ताता दे रिसालतना वकुन मिन शाकिरीन वकुन अवशा मिन शाकिरीन दे शुक्र गुजारुना वकतबना लहू फिल अलवाह अल्लाह फरमाई वकतबना अवलिकलिमुम दलरा फिल अलवाह बतख्तू की अलवाह तौराती वहिया अशरुन तख्तई तौरात लास तख्तई भी सुख वाई चे आओवे सुख सो जिक्र गई मुफस्सिरीन पूरा पदी मंदी वजाहत करे दे मिन कुल्ले शैइन हर युशिना मिन कुल्ले शैइन वकतबना लहू फिल अलवाहि अवलिकलिमुम तख्तों की मिन कुल्ले शैइन फी माहियतिल अलवाहि सबअतु अक़वालिन माहियत तख्तों अव अक़वाल जिक्र करी दी तफसीर ज़ादुल मसीर चे दगा तख्तई दे चिशी वलवे सुकवाई ज़बरजद वलवे अव सुकवाई याक़ूत वलवे अव सुकवाई शनो ज़ुमरुद वलवे मिन कुल्ले शै हर युशी मिन उमूरि दीन दिकारुन दे दीनना मिन कुल्ले शै हर युशीना अला कसीर मिन ar-रुsul व मिन कुल्ले शै मौइज़तन हर युशीना मौइज़तन नसीहत नहियन नहीं कुम शयुना अल्लाह मना करी गाप के जिक्र व तफसीलन व तिबयानन और तफसील तिबयान लिकुल्ले शैइन लिबारत हर युशी पदवा की नसीहत मौजूदो नसीहतुना पकी मौजूदो और तफसीलात पकी मौजूदो लिकुल्ले व तफसीलन लिकुल्ले शै और बयान दे हर युशी वाला मिनल अम्रि वल नही वल हलाल वल हराम वल हुदूद वल अहकाम अमर नहीं हलाल हराम हुदूद अहकाम पकी जिक्र हो फखुज़हा उनिसा बिकुव्वतिन बिजुद्दिन व इज्तिहादिन फखुज़हा उनिसा दगा तख्तई बिकुव्वतिन कामिल कुव्वत अज़म कुशस्सरा बिकुव्वतिन बिताअतिन औ बिशुक्रिन बहरी मुहिब जिक्र कई बिकुव्वतिन बिताअतिन औ बिशुक्रिन बिताअत औ शुक्र सरा व अमर कौमका औ हुक्म कवा कौम बनता या खुजू बिअहसन मिनहा या इअमलू चिअमलू की बिअहसनिहा पढ़ेर वरा अहकाम ददे पढ़ेर खैस्ता खबर ददे सऊरीकुम दारल फासिकीन अल्लाह फरमाए चे जरदा चे जबु खयम तासु दारल फासिकीन अंजाम दे फासिकानो केनाम शलो या शाम शलो फिरौन औ दे अवल कौम सअस्रिफु अन आयाति अल्लज़ीन यतकब्बरून फिल अर्द अल्लाह रब्बी करीम फरमाई सअस्रिफु मुफस्सिरीनो अल्लाह रब्बी करीम फरमाई सअस्रिफु अन आयाति अल्लज़ीन
الذين يتكبرون في الارض سأصرف زردا چې وبګرزوم لقبلولو آیتونو خامخابا اړوم زو د آیتونو خپلونا الذين اغكسان يتكبرون چې تکبر کوي عن الايمان واتباع الرسول يتكبرون تکبر کوي في الارض قسمکه کی چشنا تکبر کوي عن الايمان واتباع الرسول دی ایمان او اتباع پیغمبرانو. حضرت سفیان بن عیینہ فرمائی سأمنعهم فهم القرآن زردا چې زب منکم دوینا فهم دی قرآن مجید تب دی ولا ذهن فهم نوراسی بغیر الحق متلبسین بغیر الحق متلبس بی بغیر حق بغیر الحق بغیر الحق. حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ فرمائی یرید الذین یتجبرون علی عبادتی نگانو ویحاربون اولیاء او زما دوستان گڑا گئی مراد تنا لغدا وَإِن يَرَوْا كُلَّ آيَةٍ کچریو بریدوی کل آیتین ہر یو نشانہ آیت القرآن او معجزتن او نبوہ آیت قرآن مجید معجزہ یا نبوت او سراج المنیر لیکی منزلتن او معجزتن. وَإِن يَرَوْا كُلَّ آيَةٍ کچریو بریدوی کل آیتین کل منزلتن او معجزتن ہر قسم منزلت او ہر قسم معجزہ لا یؤمنو بها ایمان روڑی پدے بها عنادن عناد دی وجنا طریقہ دی ہدایت الرشد طریق الہدا لیارہ دی ہدایت لا یتخذوه ننسی دوی لأنفسهم لپاره د خپل نفسونو سبیل الله وَإِن يَرَوْا سَبِيلَ الْغَيِّ کچریو بریدوی سبیل الغی طریق الضلال لار د گمراهی یتخذوه سبیلا نسی دوی لار بدغه د گمراهی ولا لار اختیاری ذلك بأنهم كذبوا بآياتنا ذلك الذي ذکرتو اغا چه ما کم ذکر کرلو بأنهم بسبب أنهم بسبب دی دوی کذبو بی آیاتنا چه تکذب کئی دوی با آیتون زمون بی آیاتنا تفسیر خازن لیکی آیات اللہ الدالت علی توحید آیتون دی اللہ چه دلالت کون کی دی کو توحید اللہ بآیاتنا الدالة على وحدانیتنا سراج المنیر لیکی آیتنا زمون اکم آیتنا الدالة على وحدانیتنا چه دلالت کئی کو وحدانیت زمون وکانو عنها غافلین او یاغین غافلہ بخبرہ فکر پتنکول والذین کذبوا بآیاتنا اگر کسان چه تکذب کئی آیتون زمونتا ولقاء الآخرت او ملاقات آخرت البعث بعد الموت پرتکیدل برگ نبات معلوم بطلت باطل دی اعمال دی دوی پو دنیا کی هل یجزون الا ما كانوا يعملون هل یجزون بدلا نشی ورکولی دویتا الا ما كانوا يعملون مگر آغا چی دوی عمل کی پو دنیا کی دوی کم عمل کردی جاگی والا بدلا دویتا ملویگی پدی آیاتونو کی اللہ جل جلالہ دی حضرتی موسیٰ علیہ السلام دی کوہ طور
قصه ذکر کړل او موسی علیہ الصلوۃ والسلام چې کله 30 ورځې روژه ونیوله هغې نه بعد موسی علیہ الصلوۃ والسلام روژه ماته کړه مسواک یې وویلو مسواک ډېرې غټې فایدې دي چې کله روژهدار د خولې نه کومه بدبویي سي الله په نس باندې دا د مشکو عملونه زیاته خوښه ده نو بیا لاسو ورځو نور زیادت وشو چې 40 پورا کا موسی علیہ الصلوۃ والسلام 40 ورځې تیرې کړلې موسی علیہ الصلوۃ والسلام ته تورات میں عجیبا حکمونه د الله نصیحتونه موجود دي تفاسیر ذکر کړي دي بحر محیط یو قول د حضرت مقاتل ذکر کړی دا چې په دغه الواح په دغه تختې کې دای کلی شوی وو کان مکتوبا فی الالواح انی انا الله په تورات کې دا تختې کې لیکل شوی چې ز الله یم الرحمن الرحیم ز الله الرحمن رحیم یم لا تشرک بی شیئا ما سره شریک مه جوړوئ ولا تقطع السبل او لارې مه کټ کوئ ولا تحلفوا باسمي ما په نامې باندې قسمونه مه خورئ کاذبین په دروغ باندې فإن من أحلف باسمي كاذبا فلا أزكيه چا چې ما په نامې باندې قسم وخوړلو دا زه نه پکوم ولا تقتلوا او قتل قتال ما کوئ ولا تزنوا او زنا ما کوئ ولا تعقل والدین مور پلار نفرمانی ما کوئ د مور پلار ولا عاق نفرمان ما جوړیږئ نو بحر محیط دغه یو قول د قاتل ذکر کړی دی موسی علیہ الصلوۃ والسلام ته کوه تور ملاو شولو موسی علیہ الصلوۃ والسلام ته تورات ملاو شولو په کوه تور کې ورستو واقعا رسی چې کله د کوه تور نه واپس راغلو عجیبه حالات ولیدلو نصیب کی ګوره دا د الله د کلام برکات دي چې موسی علیہ الصلوۃ والسلام په کوم دور کې کوم وخت کې تیر شوی دی بنی اسرائیل واقعات او قصې موضوعات بیانېږي دا د دواړو جهانو سردار د قرآن مجید مبارک کتاب برکات دي چې الله جل جلاله ما او تا ته د هغو مخکې قومونو ولا واقعات او قصې ذکر کوي چې دغه قصونه ما او ته عبرت حاصل کو د فرعونیانو او د بني اسرائیلو په شان باندې پازول بکوسونه او پازول خبرې هغه پریدو صرف د الله د رسول ولا تابعدار جوړ شو موسی علیہ الصلوۃ والسلام تورات راړو چې وای کتل قوم عجیبه طریقې خپل کړی وي دغه دور د فرعونی دور د بنی اسرائیل ولا اولاد ولا رشمه بعض خلکو زړونو ته ننوتلي ده د هغه د فرعون او د بنی اسرائیل ولا هغه نقش قدم باندې روان دي چې هغه خپل پیغمبر سره کومه رویا اختیار کړې وه نن موجوده ما ورته ګورو چې علماء کرام دار انبیاء وارثان د دې امت هغه د فرعون نسل او د بني اسرائیلو د نسل د اولاد ولا خلق موجود دي چې هغوی هم د علماء خلاف کوم قسم منصوبیه او کوم قسم پرپیګنډې الزامات او تهمتونه جوړوي اخر الله ته پیشي ده الله پاک بوتانا جواب غواړي الله ته څنګه جواب ورکوي نو دی وجنه هر مسلمان سړی او ښځې دپاره خپل ځان باندې غور فکر پکار ده
د خپل ژبه د خپل زړه خپل لسونه خپل سترګې دا کنټرول کې پکار دي د انسان د خپل ژبه په اختیار کې نشي ساتلی نو دو او د زناور په منځ کې څه فرق دی نو دی وجې نه نبی علیہ الصلوۃ والسلام فرمایي اذا اصبح ابن آدم فإن الأعضاء كلها تكفر اللسان کله چې سحر شي نو ټول اندامونه ژبې ته عاجزي او فریاد کوي چې الله نه وویریږه که چېرته ته صحیح وچلیدلې نو موږ به پوره ورځ صحیح چلیږو او که چېرته ته کږا وچلیدلې کوږوالی دې اختیار کړلو نو پوره ورځ به موږ ټول اندامونه کږه چلیږو نو د خپلې ژبې کنټرول پکار ده د خپله ژبه خپل چې څنګه الله پاک درې کړې ده تا د خولې د ننه ده داسې عزت او پردې کې حیا کې دغه ژبه ساتل پکار دي که خپلې ژبې حفاظت دې نه وکړو دغه ژبه به تا دپاره د جهنم ذریعه ګرځي دغه ژبې د وجې نه به الله نیولی وي دې وجې نه بعضې صحابه کرامو په خپله ژبه ونیوله او ژبې ته مې خطاب کولو چې ګوره تا دې وجې نه زما وله زندګي خرابه نه شي الله جل جلاله دې موږ او تاسو ته د قرآن مجید وله پوهه سمجھ نصیب کړي الله پاک صحیح اتباع او تا ته نصیب کړي الله رب کریم دې دغه ټوټه ټوټه خدمت د قرآن خپلې رضا دې پر وګرځوي اللهم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما الحمد لله على كل حال پروردگار بندگان یو کمزور یو هر طرف نه موږ حفاظت وکړي د موږ په عزت د طالبانو په عزت د مدرسې په عزت باندې حملې کېږي هر طرف نه د طلباو د مدرسې د اساتذاو د علماو حفاظت وکړي پروردگارا یا الہ العالمین پروردگارا کمزور یو بندگان یو خصوصي فضل را باندې وکړي خصوصي کرم را باندې وکړي د انبیاو کوم طریقه کارو پروردگارا یغو ولا نقش قدم زندگی را تنصیب کی امراض و مصائب و مشکلات و نموساتی دغه ټوټه ټوټه خدمت د قرآن خپل رضا دې پر وګرځي که مزلو غواړي یا نه غواړي پروردگارا د قرآن مجید دی خدماتنا درس ندرس موږ محروم ما کې وصلی الله تعالی علی خیر خلقه محمد وعلى آله وصحبه اجمعین